وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا ند له ولا مثل له ولا مثال له ولا مثيل له ولا شبيه له ولا كفيل له. سبحان الأبدي الأبد، سبحان الواحد الأحد، سبحان الفرد الصمد، سبحان رافع السماء بغير عمد، سبحان من بسط الأرض على ماء جمد، سبحان من خلق الخلق فأحصاهم عددا، سبحان من قسم الرزق لم ينس أحدا، سبحان الذي لم يتخذ صاحبة ولا ولدا، سبحان الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، سبحان الذي في السماء عرشه، سبحان الذي في الأرض موطئه، سبحان الذي في البحر سبيله، سبحان الذي رفع السماء، سبحان الذي وضع الأرض، سبحان الذي لا ملجأ إلا إليه، وصل على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فقد قال الله عز وجل في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار العمل والآخرة دار الجزاء. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. صلاة شريف پڙهو بلند آواز سان، پيار و محبت سان. اللهم صل على محمد افضل صلاتك عدد معلوماتك وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأولاده وأحفاده أجمعين. برادران اسلام، جماعت لائق صدر ڪرام، عزيز دوستو، بزرگو، سهڻي نبيءَ جا پيارو، سچن صحابن جا غلامو، آل بيتن جا حبدارو، الله جا پيارو، جنت جا حقدارو، سمورا بلند آواز سان چئو الحمدلله. منهنجا عزيز دوستو، اڄ 17 مئي 2025 بروز ڇنڇر اوهان جي هن ڳوٺ جمعدار نور محمد بروهي عرف رومي بروهي ۾ حاضري ٿي آ. اسان جي پياري ڀاء، انتهائي محترم، قابل صد ڪرام سائين حضرت مولانا عبدالرؤف صاحب جي دعوت تي حاضري ٿي. اسان جي پياري ڀاء، انتهائي محترم قاري ثناء الله صاحب جي مسلسل رابطي سان. منهنجا عزيز دوستو، اڄوڪو هي پروگرام جيڪو سجايو ويو آ، ان ڳوٺ جا بهترين انسان، همدرد انسان، عالم دين، جيڪي اسان کي هن محفل ۾ نظر نٿا اچن، الله جي ذات کي پيارا ٿي چڪا آهن، سائين حضرت مولانا مرحوم عبدالغفور بروهي صاحب رحمه الله، نور الله مرقده. الله تعالي مرحوم جي ڪامل بخشش فرمائي، ان جي قبر کي روشن فرمائي، ڪشاده فرمائي، معطر فرمائي ۽ جنت فردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. آمين چئو. منهنجا عزيز دوستو! دنيا جو جهان فنايت جو جهان آ. حديث شريف ۾ ٿو اچي نبي عليه الصلوة والسلام فرمايو، لدو للموت وابنو للخراب، جيڪا شيء دنيا ۾ پيدا ٿي آ ان جي مٿان موت جو حملو ٿيندو. وابنو للخراب، جيڪا شيء ٺهي آ ان جي مٿان تباهي ايندي، فنايت ايندي، بربادي ايندي. اسان موت کان غافل آهيون. موت جي تياري ناهي. حالانڪه حديث ۾ ٿو اچي نبي عليه الصلوة والسلام فرمايو. اها موت روزانو اعلان ٿي ڪري، انا الموت الذي يفرق بين الاخ والاخوات، دنيا ۾ رهڻ وارا انسان مان اها موت آهيان جو ڀائرن کي ڀينرن کان جدا ڪري ڇڏيندي آهيان، ڀينرن کي ڀائرن کان جدا ڪري ڇڏيندي آهيان. منهنجي محبوب نبيء فرمايو، اها موت روزانو اعلان ٿي ڪري، انا الموت الذي. افرق بين البنات والامهات، مان اها موت آهيان جو والدين کي اولاد کان جدا ڪري ڇڏيندي آهيان، اولاد کي والدين کان جدا ڪري ڇڏيندي آهيان. منهنجي محبوب نبيء فرمايو، اها موت روزانو اعلان ٿي ڪري، انا الموت الذي افرق بين ڪل حبيب، مان اها موت آهيان جو دوست کي دوست کان جدا ڪري ڇڏيندي آهيان، انسان کي انسان کان جدا ڪري ڇڏيندي آهيان. منهنجي محبوب نبيء فرمايو، اها موت روزانو اعلان ٿي ڪري، انا الموت الذي اخرب الديار والقصور، مان اها موت آهيان جو سٺي ڀلي گهرن کي ويران ڪري ڇڏيندي آهيان، بنگلن کي ويران ڪري ڇڏيندي آهيان، حويلين کي محلات کي ويران ڪري ڇڏيندي آهيان. منهنجي محبوب نبيء فرمايو، اهو موت جو حملو آ. منهنجي محبوب نبيء فرمايو، موت روزانو اعلان ٿي ڪري، انا الموت الذي اخرب الديار والقصور، انا الموت الذي اعمر القبور، اها موت روزانو اعلان ٿي ڪري، مان اها موت آهيان جو ويران قبرستان کي به مان ويران قبرستان کي آباد ٿي ڪيان. قبرستان ۾ ڪوئي ڪونه دفن. هڪڙو انسان به ڪونه هيو. لکن جي تعداد ۾، ڪروڙن جي تعداد ۾ جوان ستا پيا. ڪک برداشت ڪونه ڪندا ها. اهي به هن مٽيء جي حوالي قبرستان ۾ اهو موت جو حملو. الله جو نبي حضرت يعقوب عليه الصلوة والسلام هڪڙي دفعا پڇا ڪئي اسرائيل کان، اسرائيل اچانڪ روح قبض ڪرڻ جي لاء هليو ايندو آهي، ڪو نياپو موڪل، پيغام موڪل. چي مان کوڙ پنهنجا نياپا موڪليان ٿو، پيغام موڪليان ٿو، منهنجي قاصدن جو پيغام ٻڌو ئي نه ويندو. چي ڪهڙو پيغام؟ چي جنهن مهل ڏسو فوتگي جي خبر ٻڌو، اهو مان عزرائيل جو پيغام اٿو، اڄ فلاڻو وفات ڪري ويو آ، سڀاڻ توهان جي به روح قبض ڪرڻ جي لاء ايندس، مٿي جا وار اڇا ٿي وڃڻ، چيلهه جي طاقت ختم ٿي وڃي، گوڏن جي طاقت ختم ٿي وڃي، ڪنهن جي ڪلهي تي جنازو ڏسو ته اهي مان عزرائيل جا پيغام اٿو. پر اسان کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. نه موت جي فڪر، نه قبر جي فڪر، نه آخرت جي فڪر، نه نماز جي پرواهه، نه قرآن جي پرواهه. هي اڄوڪو جلسو ڪاڏي ويا مولانا؟ انهن جي ايصال ثواب رب العالمين مرحوم جي قبر کي روشن فرمائي. اسان کي جنهن مهل وفات جي خبر پئي يقين ڪيو اسان جي اکين مان پاڻي وهي ويو. بهترين طبيعت جا مالڪ هيا. بس اها محبت اهو اخلاق دنيا ۾ رهجي ٿو وڃي باقي ته دنيا ۾ ڪا به شيء نه رهجي. ها قاري صاحب ائين. شفيق انسان هيا. سو بابا اسان جيڪي به هتي آيا آهيون موت قبر آخرت جي تياري ڪريون. صلوات شريف پڙهو بلند آواز. اللهم صل علي محمد وعلي ال محمد كما صليت علي ابراهيم وعلي ال ابراهيم انك حميد مجيد. الله رب العالمين قرآن مجيد ۾ ٿو فرمائي، ڪل نفس ذائقة الموت ثم الينا ترجعون. دنيا ۾ جيڪا به ساهه واري شيء آ، ان جي مٿان موت جو حملو ٿيندو. موت جو حملو ٿيندو. جيڪا به ساهه واري شيء آ، موت جو حملو ٿيندو ان جي مٿان. وري ٻي جڳهه تي الله رب العالمين قرآن مجيد ۾ ٿو فرمائي، ڪل شيء هالڪ الا وجهه، جنهن به شيء جو شيء نالو آ، ان جي مٿان فنائيت ايندي، تباهي ايندي، بربادي ايندي. وري ٻي جڳهه تي ٿو فرمائي، ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. دنيا جو جهان فنائي جو جهان آ، رهندي ته صرف الله رب العالمين جي ذات باقي رهندي، ڪير به دنيا ۾ ڪونه رهندو، سڀ شيء جي مٿان فنائي. انهيء جي ڪري ته رب جو قرآن ٿو فرمائي، جنهن زمين تي اسان هلون ٿا ڦرون ٿا، انهيء زمين جي مٿان به موت ايندي. قرآن ٿو فرمائي، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها. وري ٻي جڳهه تي ٿو فرمائي، سائين اها زمين به فنا ٿي ويندي، ان آسمان جي مٿان به فنائيت ٿيندي. رب جو قرآن ٿو فرمائي. فرمائي ٿو اذا السماء انفطرت واذا الڪواڪب انتثرت اهو آسمان به فنا ٿي ويندو، اهو سج ان جي مٿان به موت جو حملو ٿيندو. رب جو قرآن ٿو فرمائي اذا الشمس ڪورت واذا النجوم انڪدرت ساري دنيا جي جهان جي مٿان فنائيت ايندي، رهندي ته صرف رب رحمان جي ذات باقي رهندي. هن دنيا ۾ وڏا وڏا ظالم آيا، وڏا وڏا سرڪش آيا، جابر آيا، قوم عاد ڏي نظر ڪيو، قوم ثمود ڏي نظر ڪيو، جن جي تعريف رب جو قرآن ٿو بيان فرمائي، الم تر ڪيف فعل ربک بعاد ارم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد قوم عاد جي طاقت ڏي نظر ڪيو، قوم ثمود جي طاقت ڏي نظر ڪيو. قرآن ٿو فرمائي، جيڪي دنيا جي جهان ۾ دعويٰ ڪندا ها، من اشد منا قوة، اسان کان وڌيڪ طاقتور ڪير آ؟ فوج اسان وٽ، طاقت اسان وٽ، اسلحو اسان وٽ. رب جو قرآن انهن جي طاقت کي وڏائي تڪبر کي بيان ٿو فرمائي، پر جنهن مهل رب جو عذاب آيو، الله جي نافرماني ڪيائون، موت قبر آخرت جي تياري نه ڪيائون، قرآن ٿو فرمائي، ڪذبت ثمود وعاد بالقارعة فاما ثمود فاهلڪوا بالطاغية واما عاد فاهلڪوا بريح صرصر عاتية سخرها عليهم سبع ليال وثمانية ايام. جنهن مهل رب جو عذاب آيو ڪوئي ڪونه دنيا ۾ رهيو. الله جي ذات سان مقابلا پئي ڪيون. قوم عاد، قوم ثمود، ظالم فرعون جيڪو خدائي جي دعويٰ پيو ڪري. قرآن ٿو فرمائي، فحشر فناديٰ فقال انا ربڪم الاعليٰ ظالم فرعون خدائي جو دعويٰ پيو ڪري، الله جي ذات سان مقابلو ٿو ڪري. رب جو قرآن ٿو فرمائي، فرمائي ٿو وجاوزنا ببني. اسرائيل البحر فاتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتي اذا ادرڪه الغرق الله رب العالمين لشڪر سميت پاڻيء ۾ ٻوڙي ڇڏيو. ها هوڏي وري ظالم نمرود حضرت ابراهيم عليه الصلوة والسلام جي مقابلي ۾ آيو. رب جي ذات سان وڏائي ڪئي، خدائي جو دعويٰ ڪئي. چئي ٿو لنگڙي مڇر کان مارائي ڪري دنيا ۾ ته ذليل ڪيومانس آخرت ۾ جهنم جو ٻل بڻائي ڇڏيومانس. جنهن به وڏائي ڪئي ڪو نه رهيو. نيڪ اعمال ڪيون. توبه استغفار هجي رب کي راضي ڪن. اڄ جيڪي به هتي جلسي ۾ آيا آهيو. اڄ عزم ڪيو ته رب کي راضي ڪنداسين، توبه استغفار ڪيو. عرش وارو رب اسان کان راضي ٿي پوي. رب سڏي ٿو. رب جي رحمت پنهنجي ٻانهن جي انتظار. تڏهن ته رب جو قرآن ٿو فرمائي، وقال ربڪم ادعوني استجب لڪم. مان رب کي سڏيو، مان رب جيء سان جواب ڏيندس. صحابه منهنجي محبوب نبيء ڏي آيا، عرض ٿا ڪن الله جا رسول! اسان کي ٻڌايو ته سهي، عرش واري رب رحمان کي زور سان پڪاريون يا آهسته پڪاريون؟ رب العالمين قرآن نازل فرمايو، فرمائي ٿو، واذا سألک عبادي عني فاني قريب، منهنجا محبوب نبي، جنهن مهل منهنجا صحابه منهنجا ٻانهو توکان پڇا ڪن، الله رب العالمين فرمايو، منهنجا ٻانهڙا توکان پڇا ڪن، تنهنجا صحابي توکان پڇا ڪن، مان ڪيترو پري آهيان، هڪ ميل پري آهيان، ٻه ميل پري آهيان، سرهاريء جي پنڌ جيترو، سيد آباد جي پنڌ جيترو، سڪرنڊ جي پنڌ جيترو، الله رب العالمين قرآن نازل فرمايو، فرمائي ٿو، ونحن اقرب اليه من حبل الوريد، او منهنجا ٻانهو! جنهن رڳ جي طاقت وٺي ڪري دنيا ۾ ڳالهايو ٿا، اها رڳ ايترو ويجهو ڪونه اٿو جيترو مان عرش وارو رب توهان کي ويجهو آهيان. سبحان الله ته چئو ڏاڍيان جو سبحان الله. شايد لڳي ٿو ٿڪي پيا آهيو بس ڏهن 15 منٽن ۾ توهان جي جان ڇڏيون ٿا ٻئي هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. سو بابا رب کي راضي ڪيون. رب پنهنجي ٻانهي جي انتظار. موت قبر آخرت جي تياري ڪيون. انهيء جي ڪري ته امام غزالي رحمه الله فرمائيندا ها، تعجل الذنب بما تشتهي وتعمل التوبة في قابل انسان گناهه ڪرڻ ۾ جلدي ڪندو آهي، ديري ڪونه ڪندو آهي. زنا جو خيال آيو، زنا به ڪري ڇڏيائين. شراب نوشي جو خيال آيو، شراب به پي ڇڏيائين. نه نماز جي پرواهه، نه قرآن جي پرواهه، نه موت قبر آخرت جي پرواهه. امام غزالي رحمه الله فرمائيندا ها، وتعمل التوبة في قابل، توبه استغفار جو خيال ٿو اچي، ظالم شيطان حملو ٿو ڪري، اڃا جوان آ زندگي پئي ٿئي، گناهه ڪري وٺ پوڙهو ٿجان پوء به توبه استغفار ڪجان، پر امام غزالي رحمه الله فرمائيندا ها، والموت ياتي بعد ذا غفلة، انسان انهي غفلت ۾ هوندو آ، اچانڪ عزرائيل جا ڳچيء ۾ چنبا پئجي ويندا آهن، خبر ئي ڪانه پوندي آ جو دنيا جي جهان مان بغير توبه استغفار جي هليا ٿا وڃون. ائين آهي يا نه؟ خبر ئي ڪانه ٿي پوي. قاري صاحب! هينئر توهان ڏسو ڪيڏي اموات هلي آ. 2025 جيئن بيٺو آ. ڪاٿي جنازو، تعزيتون، جنازو، تعزيتون. ڪثرت اموات به توهان کي خبر آ ته قيامت جي نشاني آ حديث ۾ ٿو اچي نبي عليه الصلوة والسلام فرمايو. سو بابا اهو نيڪ اعمال ڪيو رب کي راضي ڪيو. انهي جي ڪري ته رب جو قرآن ٿو فرمائي، فرمائي ٿو يا ايها الذين آمنوا او ايمان وارو توبوا الي الله توبة نصوحا الله رب العالمين ٿو فرمائي او ايمان وارو توبه استغفار ڪيو، توبه ڪيو پر سچي دل سان توبه ڪيو، رب کي پنهنجي ٻانهن سان پيار، جيئن امان کي پنهنجي ٻچڙي سان پيار، عرش واري رب رحمان کي پنهنجي ٻانهن سان پيار. فرمائي ٿو، يا ايها الذين آمنو او ايمان وارو توبه ڪيو، توبو الي الله توبة نصوحا توبه استغفار ڪيو پر سچي دل سان توبه ڪيو. سچي دل سان توبه ڪيو. بابا هن کي ڪو رومال ۾ پڪڙيوس ڪڍوس ٻاهر. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام. اوهان ويهي رهو ڇوڪرا ويهي رهو ڪوئي به نه اٿي. بابا توهان هيڏو ڊڄو پيا الله جا ٻانها پوء توهان جهاد ڪيئن ڪندو هاڻي ته جهاد فرض ٿي چڪو آ. ويجها ٿي وڃو جزاڪ الله اڳتي اچي وڃو بس توهان جي جلدي جان ڇڏيون ٿا 2 ڪلاڪ تقرير ڪون ٿا ڪيون بابا اڳتي اچي وڃو جزاڪ الله قاري مولوي بخش صاحب توهان به اڳتي اچي وڃو توهان اڳتي ٿيندو ته توهان کي ڏسي ڪري سڀ اڳتي ايندا جزاڪ الله قاري غلام حسين صاحب توهان به اڳتي اچي وڃو اهي جيڪي سامهون پوئتي ويٺا آهن اڳتي اچي وڃو جزاڪ الله او ادا توهان اڳتي اچي وڃو بابا اڳتي اچي وڃو مهرباني جزاڪ الله. اڄ بابا توبه استغفار ڪيو ته رب کي راضي ڪنداس. ڪم اسان کي نيڪي نيڪ اعمال اسان کي ڪم ايندا. صحابه جي زندگي ڏي نظر ڪئي. اهل بيت جي زندگي ڏي نظر ڪئي. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها اما جي زندگي ڏي نظر ڪئي. هڪڙي دفعي حضرت علي رضي الله تعالٰي عنه گهر تشريف وٺي آيا. نظر ٿو ڪري حضرت علي اما فاطمة الزهراء چار چار ڪم شروع ڪيو ويٺي. حضرت علي فرمايو، فاطمه چار چار ڪم مان نهاريو آ سڄي رات تو الله جي آڏو سجدي جي حالت ۾ گذاري. اما فاطمه الزهرا ٿي فرمائي، سهڻا علي فجر جي نماز پڙهي ڪري توهان مان فجر جي نماز پڙهي ڪري ٿوري دير جي لاء سمهي پيس توهان تهجد جي نماز جي لاء نڪري ويو مسجد نبوي ڏي. اما ٿي فرمائي. مان ستي پئي آهيان خواب ٿي لهان ته بابو محمد مصطفيٰ گهر ۾ ڪا شيء تلاش ٿو ڪري. مان پنهنجي امڙين کي، ادڙين کي، ڀينرن کي جيستائين آواز وڃي رهيو آ، عرض ٿو ڪيان ته امان فاطمة الزهرا جي زندگي ڏي نظر ڪيو، موت قبر آخرت جي تياري ڏي نظر ڪيو. الله اڪبر ڪبيرا. امان ٿي فرمائي، بابي محمد مصطفيٰ جي زيارت نصيب ٿي. بابي چيو، پٽ فاطمه اڄ مان محمد توکي وٺڻ آيو آهيان. اڄ توکي وٺڻ آيو آهيان. اما فاطمه جو خواب حضرت علي کي ٻڌايو، اما جي اکين مان پاڻي وهي ته حضرت علي تسلي ڏيندي فرمايو، فاطمه! توکي ته رب پنهنجي بابي جي زيارت ڪرائي آهي، روئين ڇو ٿي؟ ته اما فاطمه الزهرا ٿي فرمائي، سهڻا علي بابي به فرمايو آ، پٽ فاطمه تو اڄ روزو رکيو ته علي جي دسترخوان تي آ، شام جو مان محمد مصطفيٰ وٽ جنت ۾ روزو کولڻو اٿئي. انهي مون سمجهي، هي وفات واري خبر آ، حضرت علي کي به رب علم ڏنو هو، حضرت علي کي به يقين ٿيو ته وفات واري خبر. اما فاطمة الزهرا ٿي فرمائي، سڻ علي! منهنجون ٽي وصيتون، انهن تي عمل ضرور ڪجان. منهنجي پهرين وصيت هي آ، جيستائين مان دنيا ۾ زنده هيس، تو ٻي شادي ڪانه ڪئي، هاڻي توکي اجازت آ، ڀلين ٻي شادي وڃي ڪجان. منهنجي وڃڻ کان پوء تون ٻي شادي ڪجان. ٻئي نمبر تي منهنجي وصيت هي آ، منهنجا معصوم ٻچڙا حسن حسين صغير اٿئي، ڪا به انهن خوشي نه ڏٺي آ، جڏهن به انهن کان بيزار ٿي پوجان ته الله جي حوالي ڪري ڇڏجان. ٽئين نمبر تي منهنجي وصيت هي آ، متان ٻي شادي.